Euzu billahi mineşşeytanirracim. Bismillahirrahmanirrahim. Ve'tin ve'z-zeytun ve turus-sinin ve hazel beledul emin. Lekad halaknal insane fi ahseni takvim. Sümme redednahu esfeles safilin. İnnellezine amenu ve amilu's-salihat felehum ecrun gayru memnun. Fema yukezzibuke ba'de bid-din. Eleysallahu bi ahkemil hakimin. Sadakallahu azim. Bismi rabbikellezî halak. Halakal insane min alak. İkra ve rabbukel ekrem. Lezî alleme bil kalem. Allemel insane ma lem ya'lem. Kella innel insane leyatgâ. Hasbiyallahu ve ni'mel vekîl. Ez vê nikarin Quranê xwe bixwînin. Sadakallahu azim. Hasbiyallahu ve ni'mel vekîl. Qorî Quranê xwe em nikarin bixwînin. Ya rûgê te vexwar, dudu te vexwar, sisê te vexwar. Bu bes ev ne tu hal e xeyo. Tu ve dixê qul sekte de nomînê. Li şarê re dimeşê virdohî de diherê. Lo wallah haram e. Haram e vê tiştî yo wallah haram e. Rabim herim cem gênde jûr dişûra vê re bikim belkî Xwedê qulkî çêrike ya Rab ya Rab. لو خیا و چی بی بلا سری ملو هر دو روسی رو ذکر دو مال دو چه دی گل عربون دخه طر طر ریوی عر لو سری من دار يا اخي هر جنات قبل جيت هذا بس جنات خير يا اخي تجمع خير لو يجي جرب كت كت شوي خو اول جر جور ده خير ليه ده خير جمع بقر يا اخي جمع بقر هر هر جنات خو عاكش خور التنبير خو ما كيف فاهم تجمع خير چه بلا سری ملو حل والله ورت هم بزن اكيد چليخم Vê tembîrê hekê bişkîne me hekê çûk me nizam dest pî şêxî. Bes li orto emrê min bir. Min didî mîmalî لو ne لو انا كم كلامك اللي لو چه سری بیوتی یا دست بیان کم کدا حرم لو حرم قیبه وکم حرم دیم چه بلی سری من افشی خو. هلا وسهلا جيران هلا شيخ. بيرن. بيرن بيرن جيران ورينا دار ور جيران ورين ور ور. ورين ور جيران ورين ور. از دار چه تنبیه. جیران که کدا بیرون. یعنی حالی خوب را وش یعنی بیشه یک خلاص کری یک دینی کلک خورتشی نفاده خوب را هم میکن قرآن خوب بخونن هم میکن ذکر خوب به جیران خیلی که داش خدا با نزدیک به ندیور به خیر خواب که خدا با نزدیک به کتاب قرآن دست پاک. لو جيران قربان چعبي تا ما خويدي بك ور حتى جمس قلميش بيما فهم كري. لو هفته هفته العربانه دخان حتى سبين بون دكان يشيشال خود خان اقاش يخون حکم. اقا لقچ که مش دستانه ایرون درن در با شیشال خود خان. یعنی اقا میشو ابی ما ایز مال خودم اقا میشو ابی ما. الور ور ور الور ور. نه صاحب تا از که دو کف مجبور خود ما دو کف مجبور تشی ابا تنکره مطولی به من جفت میشنم. والله شیخ تو زانه تا چوکم البارتی تجیه. خدا بگی سید. güle güle. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسولنا محمد وآله وصحبه أجمعين. اللهم ربنا يا ربنا تقبل منا إنك أنت السميع العليم. برين يورم ورا ورا. برين يورم ورا ورا. السلام عليكم شيخ. عليكم السلام. عليكم السلام. بخير وطن. Şuna yalim ya hat nişale. Elhamdülillah şada. Av dası xwe li xwe kir inşallah. Elhamdülillah, Xwedê qebûl ke, Xwedê qismetî giya ke inşallah. Yarim tiştê rind rind e. Quran pir tişkî rind e. İnsan bi rêkê şoşbîn da nare. İnsan bi vedihesê. Pir tiştî rind dinê de heye gir Quranê de ye. Wek vê cironî me yanê hîn jî nikan xewkin nîvarî tên dibên baba fitretê vî ye. Ez jî nikan Quranekî xwe bixwînim. Doğru baba. Em sakin em kê vê re çû çi meselê vê re hel kin em kê çi bikin. Quran pir rind e. Dimiyê xwe, avdestê xwe, rojiyê xwe bigirin. Yani çêtirî mero xelk ser mero denkê. Hirû heva vexurî, hirû loyî filanî filan zêwiyê sikiniye, pê filanî ketî. Vê tiştina neliya xwe mero ya. Doğru baba. Xwedê ez dîn îmanê mehrûm neke inşallah. Amin. O baba dîsa esad. Bak tamê vî qat ne ya. Baş rojende doğru baba. Yani hesi günde tüm ite. Ne mecara xaw kiri ne atma. Em çu bin vi? Yarim halmî we jî orta di Quranê de rind e. Rabin hîn jî wek melîkanê inşallah Xwedê wekî bên rêkê dora pişê we giya ke li cîranî me ke rabin hengê de hînin me. Tamam. Miş ben gün hin var. Tamam. Çu. Rabin. Tamam baba. Yarim hînî dara Xwedê xwe kî serî gîne. ولا كيما يترى جايز جايز خيب خس هذه سؤال بله سری من هون حساكم شيخي كيف ترى كدر دارش تار ترز متى ورطة تنزلي مرة اشكري ياخذ هو شيخ قالوا سامي في جوري قشكي شيخ انا ور ور يورم ور انا يشوف ما دربز ما Darboz darboz. انا يورم على خبر ده تش دخوزه بافكتا دوي وريات تشورناش جكر مكر ناكر رونا رونا هاو دي باش تا خويلي بما ادين تجم خويلي بي على رونا فهم كيف تشجم دخوزه قاب تقلع دخس ليخشي اكو تا خبر ده داردي تا چی داردی بافكي تا چی. Vallahi şeyhim em şondun. هم Bu barbara günde hele hele günde nam xaw dikin û nam der dikin. Warja günde bila barbe haram çi avo tay disu dinu tiyut vadixe. İşita cenata cehennem وتقاش خود نترسن. شو ما اش خدا ترسن كي تعرف تاش خدا ترسن گناه و مخ يا حرام. تنبيل ده خم دم كلام و مچكري قينا. اتمنجعاش که ایسر سری مشوره تا بافکی تاجی چهارشنب چهارشنب دیواری این یل عربانه دخه شیشات خورا درباز دکه باند دکه الله و مالله و نظام چه اجین زعاج ما قحس خوارناکم. اینا گناه. چه گناه؟ مشروب خورز تجاری و خوری؟ نو آخره که وخم حرامه. تو خدا لپوری که وخم. نه و نخم اعوذ بالله نه. طبعا خطا چوکم. گناه گناه تنانه تا گناه که مدویدنه ده جنه که دقه چک من هانا هاو گناه بلکه خود عاف نکه جیشون دو خود گناه مگه عاف کری هوا نگناه هر بافکی خوره شوره بکن. تمام دیگه. انت فهم کرد تکه وخه جی وخم بجربین الله پوری که نه و نخم. تو زانی. تمام دیگه دمیشم من. همه شیخی ما را بین هم بین نهود. نه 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 گناه که متنه جنه که دقش کی من هر شیخی خوره شوره بکن. هذا ربي. نیست. هره هره güle güle. Saatte taxuş. Zafana çok var. Sê saetine çine jûr. Hîn ti xeber jê te neyê. Birin yorum were were. Yine ez çêrê we dikim. Wa çû giriyorum. Kuma poronino. والله شيخ نهود. Kuna ما غير قلت خذ ورقي بعد خي تتعاملوا دما هل هلتا بربريتا ما غير قو حرامة گناه و مخ جنت پیشیتایا جهنم پیشیتایا ما غير قو گناه و مخ قو مدفع دنه دو گناه تانه کریه. Gunê xwe çi ye? شيخ قو گناه متانه مگو گناه تا چیه؟ گو ولی جنگی جیرانا گوجه دقشک معنا مگنده شو خواهش تاوتم. Li tolê çû biyane? والله يا شيخ أم مالكة أموت بالحرام. E babam kıçke jûr ne lame jêr ne. Mara bebe.